الله، و قراردیر خوشوندان نه واخت گلم؟ اگر قراردیر گلمه‌یه، دئنن بیز گلک. یه روز خوب میاد، با هم دوست باشیم و دست بندازیم رو شونه‌های هم. دئییرلر، پول خوشبختلیک گتیرمیر. دوز دئییرلر. اؤزومه بیر نصیحت ائله‌ییم. ناهاری دوستونان یئ، شامی دا دوشمنینن یئ. شکری ده او آدامنان یئیه‌سن کی، دئییر پول خوشبختلیک گتیریر. Sıkılmışım gibi hayattan, anlayın. Benim daraldı sanki nefesim, gelmeyin, uzaklaşın. Aklımda bir isim, yerinde kalbimde. Atıfta gün. وحید، سن ائله بیرینین اوره‌ییندن اویناما. حواسین اولسون. الله زندگانلیغیندان اوینار، داداش. گئجه‌لریم حرام، حرام، حرام. اونا دئییرم.